مرچی موسم سک وش انت، جمر ءَ مان شانتا۔ دل گوشی مرچی کوہ ءَ پکنکے بکن۔ گڑا مئے پکنک کساس 1 کلو یار تو یک تیلی وار و یک باکسے گوما ما پنچ سنگت در کپتیں دیم پہ کوہ ءَ پکنک ءَ۔ وہدے کہ موسم وش بیت، مارا کوہانی واسطہ زہیر کن، گڑا اودا ما وتی ورگ ءِ شوہاز کنگ ءَ ہم زانیں۔ عزت سیاہو، اے مین کھلاڑی۔ سیاہو منی دوستے گوشی، عبدالباسط۔ کساس 1:30 ءِ وہد ءَ ما ماہی ءِ گرگ بس کتگ ءُ نوں ما وتی ورگانی ٹہینگ بندات کتگ ءَ۔ یک نیمگے ءَ پرانی چولہ، دومی نیمگ ءَ ماہی شک ءُ پیشہ اتاں چرے توکا، ءُ سیمی نیمگ ءَ اشت ءُ پشت۔ بلوچی پیزا منا و ایشانی بوہاں شیدا کتگ کہ کدی تیار باں۔ کمو وہد ءِ تیلانک دیگ ءُ ورگانی تیار بوگ ءَ تک، من وتی کیمرہ زرت ءُ عکسکاری بندات کت۔ ورگ ما وارت ءُ ہلاس کو، جمر ءَ مان شانتگ ءَ بز ءَ انچو لگگ ءَ کہ نوں ہور رچی۔ اے کوہ بہ بی، گرم بہ بی، گڑا تاس ءِ گورما جان ءِ شودگ الم بی۔